سنڌ اسيمبليء ۾ مخالف ڌر جي اڳواڻ فردوس شميم نقوي چيو آهي ته سردار تيغو خان تيغاڻيء کان امن ايوارڊ واپس ورتو وڃي، هو ڏوهاري قسم جو ماڻهو آهي، مٿس ڪيترائي ڪيس داخل آهن. ڪراچيء ۾ پي ٽي آء اڳواڻ حليم عادل شيخ، شهزاد قريشي ۽ ٻين سان گڏ پريس ڪانفرنس ڪندي هن چيو ته سردار تيغو خان تيغاڻي جي خاندان مٿان 40 ڪيس داخل آهن، جن مان ڇهه ڪيس سردار تيغو مٿان داخل آهن. هن چيو ته ڪراچيء ۾ هڪ ڊي ايس پي کي سردار تيغو خان ان لاء قتل ڪرايو ڇو ته ان آفيسر کيس هڪ اغوا جي ڪيس ۾ گرفتار ڪرڻ جو اعلان ڪيو هو. فردوس شميم نقوي جو چوڻ هو ته تيغاڻي قبيلي جي ڏوهاري ماڻهن 70 ماڻهن کي قتل ڪيو جن مان 13 پوليس وارا به شامل آهن. هن چيو ته تيغو خان صوبائي وزير امتياز شيخ جو ساڄو هٿ آهي، امتياز شيخ ساڻس ڀاڱي ڀائيوار آهي. دو قسم ڪي ڊاڪو پالي هوئي هين، ايڪ وو جو بندوق دکا ڪي ليتا هي. اور ايڪ وو جو ڪرسي مين بيٺ ڪي ڊڪيتي مارتا هي، جو ڪرسي مين بيٺ ڪي ڊڪيتي مارتا هي وو بي اس ڪا پارٽنر هي، وو بي اس ڪا پارٽنر هي، اس پارٽنر ڪا نام پتا هي آپ ڪو؟ امتياز شيخ، امتياز شيخ پارٽنر هي سردار ڪا. هن چيو ته آء جي پوليس دهشتگردن کي مليل امن ايوارڊ واپس ڪرائي ۽ عدالت واقعن جو نوٽيس وٺي. لڊو صاحب اور ٿنارو صاحب دونون ڪي نام ايف I R هين يي ان ڪي right and left hand man هين هم ڊيمانڊ ڪرتي هين ڪي يي ايوارڊ واپس ليا جائي آء جي صاحب پوري انڪوائري ڪرين اور يي جو جعلي ڪيس امتياز شيخ ني ڪورٽ ڪي اندر لي ڪي جا گيا هوا هي هم سنڌ هائي ڪورٽ ڪو ڪهتي هين اس ڪي ايڪ جوڊيشل ڪميشن بنائين ڪي ايڪ آء جي آتا هي تو وه پڇلي آء جي ڪي اور ايس پي ڪي جو پوسٽڊ هي اس ڪي رپورٽ ڪو ردي ڪي بن مين ڪيسي ڊال سڪتا هي this is not allowable this will not be allowed. ان موقعي تي پي ٽي آء جي پارلياماني اڳواڻ حليم عادل شيخ جو چوڻ هو ته مراد علي شاهه ۽ بلاول ڀٽو زرداري روئڻ بند ڪن، هنن عوام کي روئڻ کان سواء ڪجهه به نه ڏنو آهي. آپ ڪي حڪومت ني ڪيا ديا مين هر پريس ڪانفرنس مين سوال ڪرتا هون مراد علي شاهه صاحب اپني رونا ڌونا بليٽن مين ذرا بتا ديجئي ڪي آپ ني ڪيا ڪيا هي هم ني تو 1200 ارب روپي ديي جس مين سي پهلي 144 ارب ٿي پھر وو 160 ارب تڪ جو 12 12 ھزار روپي ديي جا رھي ھين تقريبا 1 ڪروڙ 20 لاک سي ڪجھ زياده خاندانو ڪو يي بن جاتي ھين ھمارا ايڪ ايڪ خاندان تقريبا 5 سي 7 ايڪ فيملي ميمبرز ھوتي تقريبا 10 ڪروڙ لوگون تڪ يي 12 12 ھزار ڪي امداد پھنچي بلاول صاحب آپ ني ديا ڪجھ؟ سندس چوڻ هو ته سنڌ پوليس سنڌ حڪومت جي فتح ڪيل آهي، اها ڪجهه به ڪري نه سگهندي. سندس چوڻ هو ته پي پي قيادت کي بجيٽ ۾ تڪليف ٿي آهي، ڇاڪاڻ ته غريب عوام جي استعمال واريون شيون سستيون ٿيون آهن. حليم عادل شيخ چيو ته سنڌ حڪومت ماڪڙ جي نالي تي مليل 60 ڪروڙ رپيا هڙپ ڪري وئي، وفاق پاران اسپري لاء موڪليل جهاز ڏيڍ مهيني کان سکر ايئرپورٽ تي بيٺل آهي پر سنڌ حڪومت وٽ ان کي استعمال ڪرڻ لاء تيل به ناهي ۽ الزام وفاقي حڪومت تي هنيو وڃي ٿو. ڏيڍ مهيني سي ٽڊي دل ڪي ليي آني والا جهاز سکر ايئرپورٽ پر کڙا هي، پائلٽ ڪراچي ڪي هوٽل مين ٺهري هوئي هين ليڪن اس ڪو پيٽرول نهين ديا. اسماعيل راهو صاحب جو خود بهي انفيڪٽڊ بهي هو گئي هين ڊفيڪٽڊ بهي هو گئي هين ان ڪي ساٿ مل ڪر مها چور هو گئي هين اڇا آدمي ٿا فاضل راهو ڪا بيٽا بدنام ڪر ديا اپني آپ ڪو سبزي منڊي سي لي ڪي ٽڊي دل تڪ جتني ڪرپشن ڪي هي آج فاضل راهو صاحب ڪي روح تڙڪ رهي هوگي ڪي اسماعيل راهو تم ني بهي يه ڪيا. ڪئميرا مين غلام مصطفيٰ رند سان گڏ Hakeem Sethar, Sindh T V news, Karachi.